إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدا عبده ورسوله وصفيه وخليله أرسله ربه بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون فصلوات ربي وسلامه عليه وعلى آل بيته الطيبين الطاهرين وأصحابه الغر المحجلين ومن سار على دربهم واهتدى بهداهم إلى يوم الدين. أما بعد، إخوة الإيمان، يقول الله عز وجل في كتابه العزيز: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. وفي الصحيحين أن رجلا من اليهود أتى إلى عمر بن الخطاب في هذه الآية فقال: يا أمير المؤمنين، آية في كتاب ربكم تقرؤونها لو علينا نزلت معشر اليهود لاتخذنا ذلك اليوم عيدا. قال: فأي آية؟ قال: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. فقال عمر: إني لا أعلم اليوم الذي نزلت فيه والمكان الذي نزلت فيه. نزلت على رسول الله صلى الله عليه وسلم بعرفات في يوم جمعة. يوم عرفة أيها الأحبة يوم إكمال الدين وتمام النعمة. يوم عرفات يوم الحج الأكبر. يوم عرفات يوم أقسم الله تعالى به، فهو اليوم المشهود في قوله تعالى: وشاهد ومشهود. قال أبو هريرة رضي الله عنه: قال رسول الله صلى الله عليه وسلم: اليوم الموعود يوم القيامة، واليوم المشهود يوم عرفة. رواه الترمذي وحسنه الألباني. يوم ومشهد عظيم يذكر الناس بالمشهد العظيم وبالموقف العظيم يوم القيامة، يوم يقف الناس في صعيد واحد. يحشر الناس يوم القيامة حفاة عراة غرلا، أي غير مختونين كما خلقهم الله تعالى. فقالت عائشة: يا رسول الله، الرجال والنساء جميعا ينظر بعضهم إلى بعض. فقال النبي صلى الله عليه وسلم: يا عائشة، الأمر أشد من أن يهمهم ذلك. متفق عليه. وفي صحيح الإمام مسلم أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما من يوم أكثر من أن يعتق الله فيه عبدا من النار من يوم عرفة. لذلك كان يوم عرفة يوم إجابة الدعاء، وقد أخبرنا بذلك نبينا صلى الله عليه وسلم فقال: خير الدعاء دعاء يوم عرفة، وخير ما قلت أنا والنبيون من قبلي: لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد وهو على كل شيء قدير. رواه الترمذي وحسنه الألباني. والظاهر أيها الأحبة أن هذا إجابة الدعاء والفضل ليس لأهل الموقف فقط، بل مثله لعموم المسلمين في شتى أصقاع الأرض. ولهذا سن النبي صلى الله عليه وسلم لغير الحج صيام يوم عرفة، فقال: صيام يوم عرفة
أحتسب على الله أن يكفر السنة التي قبله والسنة التي بعده فاجتهد أخ الإسلام في أن تصوم يوم عرفة وبلغ أهل بيتك وذكرهم بصيام يوم عرفة إن لم يكن لهم عذر يمنعه من ذلك فاجتهد أيضا في باقي أيام 10 ذي الحجة بالتكبير والتهليل والتسبيح والصيام وغير ذلك من الأعمال الصالحة أعان الله وإياكم على الطاعة والقربات وثبتنا على صراط الحق المستقيم حتى الممات إن شاء الله تعالى. تذكرتنا اليوم فضائل يوم عرفة የዓረፋ ቀን ማለት ነው መጪውን ለማስታወስ ነው ኢንሻአላህ ከሚቀጥለው ጁምዓ በፊት ስለሆነ ማለት ነው የውም ዓረፋ ማለት ማክሰኞ ቀን ነው የሚውለው እና የዛ የዓረፋ ቀን ያለውን ፈضል እና ያለውን ደረጃ وكذلك والاستعداد لعيد الأضحى لعيد الأضحى እንደዚሁ ዝግጅት ማድረግን በተመለከተ ይሆናል ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala በተከበረው ቁርአን اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا إلى ذلك ديناتون مولاولاችሁ እንደዚሁ ጸጋ የተባለ በሙሉ አጠናቀቅኩኝ ወረዲቱ ለኩም الإسلام دينا ከእምነት ደግሞ እስልምና ለእናንተ ወደድኩ ይላል ይህን ቁርአን አስመልክቶ እንግዲህ ቡኻሪና ሙስሊም ላይ በተዘገበ ሐዲስ አንድ ከአይሁድ አንድ ግለሰብ መጣ ወደ ዑመር ኢብኑ ኸጣብ መጣና ይሄን አንቀጽ በተመለከተ ጥያቄ ጠየቃቸው ምን አላቸው ያ አሚረል ሙእሚኒን አንተ የሙእሚኖች መሪ ሆይ አያቱን في كتاب ربكم تقرؤونها በጌታችሁ መጽሐፍት ውስጥ በቁርአን ውስጥ የምታነቡት የሆነ አንድ አንቀጽ አለ لو علينا نزلت معشر اليهود በእኛ ላይ ቢወርድ ኖሮ በአይሁዶች لاتخذنا ذلك اليوم عيدا እንይዘው ነበር ያንን ቀን ዒድ አድርገን በዓል አድርገን እንይዘው ነበር የሚል ጥያቄ ጠየቃቸውና ቃለ ነብዩ ማነው ቃለ ዑመር ምን አሉ فأي آية فأي آية የትኛው አንቀጽ ነው አሉ ቃለ اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا የሚለው ነው አሉ ዑመር ምን አሉ إني لأعلم اليوم الذي نزلت فيه ይሄ ቁርአን የወረደበትን ቀን እኔ አውቀዋለሁ والمكان الذي نزلت فيه እንደዚሁ ቦታውንም አውቀዋለሁ نزلت على رسول الله صلى الله عليه وسلم بعرفات ይሄ ቁርአን የወረደው በነብዩ صلى الله عليه وسلم ላይ ሲሆን በአረፋ ቀን ነው في يوم الجمعة በጁምዓ ቀን ማለት ነው ስለዚህ የአረፋ ቀን يوم إكمال الدين ديناتنا الله سبحانه وتعالى ያሟላበት ቀን وإتمام النعمة እንደዚሁም ጸጋውን አጠቃላይ ያሟላበት ቀን ነው ትልቅ የሆነ ቀን ነው وكذلك يوم عرفات يوم الحج الأكبر ይሉታል يوم الحج الأكبر ትልቁ የሐጅ ቀን ተብሏል من أركان الحج ነው ከሐጅ ማዕዘናቶች ማለት ነው እዛ ካልተዋለ ሐጅ ትርጉም አይኖረውም ማለት ነው يوم عرفة يوم أقسم الله تعالى به الله سبحانه وتعالى ይህንን ቀን መሐላ የማለበት ቀን ነው فهو اليوم المشهود في قوله تعالى وشاهد ومشهود سورة البروج ማለት ነው أبو هريرة رضي الله عنه من ይላሉ ያላህ መልእክተኛ عليه الصلاة والسلام اليوم الموعود يوم القيامة ይሄ የቀጠረው ቀን ማለት يوم القيامة ነው ሁሉም የሚሰበሰብበት ቀን ማለት ነው واليوم المشهود የተባለው ደግሞ يوم عرفة በሚል ፈስረውታል ይላል ትርሚዚ ላይ የተዘገበ ሐዲስ ነው ሐዲሱን አልባኒ ሐሰን ነው ብለውታል ማለት ነው يوم ومشهد عظيم يذكر الناس بالمشهد العظيم ይሄ የአረፋ ቀን መጪው ማክሰኞ ቀን ማለት ነው ሰዎች يوم القيامة የሚሰበሰቡበትን ቀን የሚያስታውስ የሆነ ቀን ራቆታችንን ከአላህ ፊት የምንቀርብበት ተከስክሰን ሁሉም ከአላህ ፊት የሚቀርብበትን ቀን የሚያስታውስ ቀን ነው የዓለም ህዝብ ከተለያየ ጎሳ ከተለያየ ብሔር የተለያየ ቋንቋ የሚናገሩ ሰዎች የሚሰባሰቡበት የሆነ ቦታ ነው ቀን ነው
ስለዚህ ይሄንን አንድ ትልቅ የሆነ ቀን ያስታውሰናል ማለት يحشر الناس يوم القيامة حفاة عراة غرلا የተባለለት ማለት يوم القيامة የሰው ልጆች የሚከሰከሱት ያው ራቁታቸውን ሆነው ነው ልብስ ሳይኖራቸው ጫማ የሌላቸው ሆነው እንደዚሁም ደግሞ ያልተገረዙ ሆነው ይከሰከሳሉ ማለት ይህንን ሐዲስ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲናገሩ የረሱል ዐለይሂ ሰላቱ ወሰለም ባለቤት አይሻ ምን አለቻቸው ነብዩና ዐለይሂ ሰላቱ ወሰለም ያ ረሱላህ الرجال والنساء جميعا ينظر بعضهم الى بعض ሁሉም ራቁትን ተከስክሰው ወንዱም ሴቱም አፍረተ ገላውን ይታያል እንዴ አለች فقال النبي صلى الله عليه وسلم من قالوا يا عائشة قالوا عائشة هوي الامر اشد من ان يهمهم ذلك ነገሩ የዛቀር በጣም ከባድ ነው ይሄን የሚያስቡበት ሰዓትና ቀን አይደለም እያሉ ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሰው ለራሱ የሚጨነቅበት ስራ የሚፈልግበት ኸይር ስራ ማለት ነው ማምለጫ የሚፈልግበት ሰዓት እንጂ የሰው ገላ የሰው ብልት የሚያይበት ሰዓት አይደለም ማለት በጣም አስደንጋጭ የሆነ ቀን ነው ለዚህን ቀን ሁላችንም ኢንሻአላህ ልንዘጋጅ ይገባል መልካም ስራዎችን በመስራት ማለት ነው ሙተፈቁን ዐለይህ ሐዲሱን ቡኻሪና ሙስሊም ዘግበውታል وفي صحيح مسلم أن رسول الله صلى الله عليه وسلم قال يا الله ملكتني عليه الصلاة والسلام من قالوا ما من يوم أكثر من أن يعتق الله فيه عندم كان يلم الله سبحانه وتعالى باروችን ነፃ የሚያደርግበት በብዛት من النار من يوم عرفة ብለዋል يا الله ملكتني عليه الصلاة والسلام ከአረፋ ቀን የበለጠ አንድም ቀን የለም ይላል لذلك كان يوم عرفة يوم إجابة الدعاء يا عرفة كان مقصنيو الله سبحانه وتعالى دعاء يمقبلበት ቀን ነው وقد أخبرنا بذلك نبينا صلى الله عليه وسلم نبينا عليه الصلاة والسلام نقرونال من قالوا خير الدعاء دعاء يوم عرفة خير الدعاء فدعاء كله خير بلاج دعاء يوم عرفة بلوال يا عرفة كان دعاء نوال وخير ما قلت أنا والنبيون من قبلي أننا كذب بيت يالفوا نبياتك كتناقروا تنقر بلاج دقمو لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يملو ذكر ነው ይላሉ ከንግግሩ ሁሉ በላጭ ለምን በውስጡ ያቀፈው ትልቅ የሆነ መልእክት ስለሆነ ማለት የአላህ Subhanahu Wa Ta'ala ብቸኛ ተመላኪነት የሚያረጋግጥ ነው ከአላህ ውጭ እንመለካለን የሚሉ የውሸት አማልክቶችን ውድቅ የሚያደርግ ትልቅ የሆነ ቃል ነው ስለዚህ ይህን ዚክር ማብዛት ያስፈልጋል በተለይ 10 ዚልሂጃ ቀናቶች ውስጥ ነው ያለነው በዚህ ቀናት ዚክሮችን ማብዛት ያስፈልጋል ተክቢራ ማብዛት ተስቢህ ማብዛት ይሄንን የተውሂድ ቃል ማብዛት ያስፈልጋል በቤት ስንቀመጥም ይሁን በመንገድ ስንጓዝም ስራ ቦታችን ቁጭ ብለንም መስጂድ ውስጥ ሆነንም መወዘን የለብንም ለምን በእነዚህ ቀናቶች የሚሰራ ኸይር ስራ ከሌሎች ቀናቶች ሁሉ ከሚሰራው ኸይር ስራ ሁሉ በላጭ እንደሆነ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለተናገሩ ማለት ነው ስለዚህ يوم عرفة ያው ጾም ተደንግጓል ነብያችን ዐለይሂ ሰላቱ ወሰለም ጾምን ደንግገዋል ولهذا سن النبي صلى الله عليه وسلم لغير الحج صيام يوم عرفة كحجاجوች ውጪ ጾም እንዲጾሙ አዘዋል ያለ መልእክተኛ ማክሰኞ ቀን ማለት ነው فقال من قالوا صيام يوم عرفة يا عرفان كان مصوم احتسب على الله أن يكفر السنة التي قبله والسنة التي بعده አያችሁት ያለፈንም የወደፊት የሚመጣ አንድ አመት ወንጀልን ያሰርዛል ይያሉ ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማለት ስለዚህ በዛን ቀን ጾም እንጾማለን ዱዓም ደግሞ ብናደርግ ዱዓችን استجابة ነው በእነሱ ብቻ የሚخصص አይደለም ይያሉ أن هذا إجابة الدعاء والفضل ليس لأهل الموقف فقط إذا عرف عليه لم يقوموا سوى شيء يتقدم هذا اللي إلى العلماء بل مثله لعموم المسلمين في شتى أصقاع الأرض بليلو بعالم لا يمكن مسلم كله بزان كان دعاء بيادرك دعاء واستجابة سلمين ورو دعاء ما درجة اللبن صوم ينوربنا أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم واستغفروه إنه هو الغفور الرحيم
الحمد لله وكفى وصلاة وسلاما على عبده الذي اصطفى فاتقوا الله عباد الله فبتقوى الله العصمة من الفتن والسلامة من المحن واعلموا عباد الله أن الأضحية شعيرة من شعائر الإسلام أضحية مبال إردال بعيد كان يمتارد مالتنا ورغم ይሄንን ማወቅ ያስፈልጋል የእስልምና አንዱ መገለጫ ምልክቱ ኡዱሂያ የሚባለው ነው ወሱነቲ ሚን ሱነኒል አህካም قال تعالى فصل لربك وانحر ለጌታህ ስገድ በሱም ስም እረድ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وهي مشروعة بكتاب الله عز وجل وبسنة رسوله بإجماع المسلمين ይህ ህግ በአላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን እንደዚሁም በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና وكذلك የሙስሊሞችን ስምምነት ነው በሙስሊሞች ስምምነት ኢጅማዑል ሙስሊሚን የተስማማበት ነው አንዱ የሙስሊሞች ሁጃ ወይም ደሊል ሶስተኛው ማለት ነው ኢጅማዑል ሙስሊሚን ነው قال تعالى الله በተከበረው ቁርአን ولكل امه جعلنا منسكا ለያንዳንዱ ማህበረሰብ ወደ አላህ መስዋዕት የሚያቀርበው ህግ ደንግገናል ይላል ለሁሉም ኡመት ማለት ነው ليذكروا اسم الله يا الله سبحانه وتعالى اسم እንዲያወሱ على ما رزقهم በሰጣቸው ሲሳይ من بهيمة الانعام ከቤት እንስሳዎች فإلهكم إله واحد አምላካችሁ አንድ አምላክ ብቻ ነው فله اسلموا ለሱ ብቻ ታዛዥ ሁኑ وبشر المخبتين ለአላህ የሚዋረዱና የሚተናነሱ ሰዎችን አብስራቸው በጀነት ይላል አላህ وقال عز وجل لن ينال الله لحومها الله سبحانه وتعالى كم يتاردوا ارد سغاو ايدرسو ولا دماؤها دم ما يدرسو ولكن يناله التقوى منكم اميدرسو ማነው ከተባለ ከእናንተ ዘንድ ያለው ፍራቻ ብቻ ነው ይላል ያ አላህ ፍራቻችሁ ነው የሚደርሰው كذلك سخرنا لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين لتكبروا الله تكبيرا للتادروا إلى الله سبحانه وتعالى واعلموا عباد الله أن للأضحية شروطا وسننا لأضحية لأرد مالتنا راسون يشاله ያው ሽሩጦችና መስፈርቶች አሉ ህጎች አሉ ከነዚህ ህጎችና መስፈርቶች ውስጥ ማለት ነው ያው የሚታረዱ እርዶች የተወሰኑ አይነት የእርድ አይነቶች ናቸው ጅንሳቸው ይታወቃል በግ ፍየል እንደዚሁም ደግሞ ላም ወይም በሬ وكذلك ግመል ማለት ነው ከነዚህ ከአራቱ ውጪ ማረድ አይቻልም ማለት ነውና እድሜያቸው ተገልጿል ማለት ነው ግመል ከሆነ ያው 5 አመት የሞላው መሆን አለበት ከብት ከሆነ 2 አመት ፍየል ከሆነ 1 አመት በግ ከሆነ ደግሞ 6 ወር ይላል ይሄ ህጉ ሊጠበቅ ይገባል ማለት ومما يشترط للأضحية أن تكون خالية من العيوب أضحية በምናርድበት ጊዜ ደግሞ ከተለያዩ ነውሮች ነፃ መሆን አለባቸው ምናርዳቸው እንስሳዎች ማለት ነው አንደኛ በሽታው ግልጽ የሆነ ከሆነ አይሆንም አይበቃም ግልጽ የሆነ በሽታ ያለበት ማለት ነው እንደዚሁ እውርነታቸው ደግሞ ግልጽ የሆነ እውርነት ካለባቸው ግልጽ የሆነ ሽባ ከሆኑ ግልጽ በሆነ በጣም የከሱ ከሆኑ እነዚህ አይሆኑም ከነዚህ ውጭ አለ ግን አንዳንድ ጎደሎ ነገሮች ቢሆኑ ከመጣላቱ ጋር ይሆናል ይበቃል እና የምናርዳቸው ነገሮች መርጠን ልናርድ ይገባል ማለት ነው وان يضحي بها في الوقت المحدد شرعا የምናርድበት ደግሞ የራሱ የሆነ የጊዜ ገደብ አለ ከሶላት በፊት ብናርደው ዝም ብሎ የኡዱሂያ እርድ አይሆንም የኡዱሂያ እርድ አይሆንም ስለዚህ ከሶላት በኋላ ይጀመራል ከዛ በኋላ ጊዜ አለ 3 ቀናቶች አያመ ተሽሪቅ መጨረሻው ፀሐይ ከመጥለቋ በፊት ይተናቀቃል ማለት 13ኛው ማለት 14ኛው ቀን ከመግባቱ በፊት በዛ ጊዜ ውስጥ ሰዎች ማረድ ይችላሉ من ذبح قبل الصلاة فإنها يذبح لنفسه
ከሶላት በፊት ያረደ ከሆነ فإنما يذبح لنفسه ለነፍሱ ለሚበላ ለሚጠጣ ልክ ለቤተሰቦቻችን እንደምናርደው እንደዛ ነው የሚሆነው ومن ذبح بعد الصلاه ከሶላት በኋላ ያረደ ሰው فقد تم نسكه واصاب سنه المسلمين ይሄ ቡኻሪ ላይ የተዘገበ ሐዲስ ነው فقد تم نسكه ከሶላት በኋላ ያረደ ሰው እርዱ የተሟላ ነው የሚሆነው واصاب سنه المسلمين የሙስሊሞችን ሱናና መንገድ አግኝቷል ማለት ነው واعلموا اخوه الايمان ان الاضحيه الواحده من الغنم كبق ወይም ደግሞ ከፍየል አንዱ ያብቃቃል ለቤተሰብ ለሰውየውና ለቤተሰቦቹ ያብቃቃል አታ 2-3 ሚስት ቢኖረው ማለት ነው والسبع من الابل والبقر ከከብትና ከግመል ከሆነ ደግሞ ያው ለሰባት ይካፈሉትና አንድ ሰባተኛው ማለት ነው ولكي تكون اضحيتك مرضيه مقبوله اضحيه كالله سبحانه وتعالى زن ተወዳጅና ተቀባይነት እንዲኖረው فالافضل لك ان تتصدق صدقه ማድረግ ያስፈልጋል ወለው بنذر يسير منها እንደው አነስተኛ እንኳን ቢሆን ለምስኪን መሰደቅ አለበት ከአላህ ዘንድ ተቀባይነት እንዲኖረው ማለት ነው አለበለዛ ዑለሞች ያስቀምጡታል በሶስት መክፈል አንድ ሶስተኛውን ሀዲያ لأقربائك ለዘመዶችህ ወጅራኒክ ለጎረቤቶች ወሱሉሱን ተተሰደቁ به على الفقراء አንድ ሶስተኛውን ደግሞ ለደሃዎች መስጠት ወሱሉሱን ተأكل منه أنت وأهل بيتك አንድ ሶስተኛውን ደግሞ አንተና ቤተሰቦች ይበሉታል ማለት ነው ይሄ ቢሆን ደግሞ በጣም ተመራጭ ነው ማለት ለምን አላህ فكلوا منها ከሷ ብሉ ብሏል ከዛስ واطعموا البائس الفقير ደሃ ለሆኑ ምስኪኖችም አብሏቸው ስላለ ማለት ነው ከዛ በተረፈ ያው ሲታረድ ያው ቆዳ ይኖራል ቆዳውን መሸጥ አይገባም ነው የሚሉት ዑለሞች ቆዳውን የሚያርደው ሰው በቆዳው ዋጋ ማድረግ አይገባም ከፈለገ ሀዲያ መስጠት ይችላል ዋጋውን ከከፈለ በኋላ ያረደበትን በሀዲያ በስጦታ መልክ መስጠት ይችላል ከዛ በኋላ የተሰጠው ሰው ቢሸጥ ችግር የለውም ነው የሚሉት ዑለሞች ማለት ስለዚህ فلنكثر من التكبير في هذه الايام በእነዚህ ቀናቶች ተክቢራ ማድረግ የተወደደ ነው ያው ሙጥለቅና ሙቀየድ የሚሉት አለ ተክቢራ አሁን የምናደርገው ተክቢራ ሙጥለቅ ይሉታል በቃ ስድ በፈለከው ሰዓት የምታደርገው አላሁ አክበር ከቢራ ይሄን የምንለው ተክቢራ ላ ኢላሃ ኢላላህ አላሁ አክበር ወሊላሂ الحمد ይሄንን በዚህ 10 ዚልሂጃ ማድረግ እንችላለን ሙጥለቅ ነው እስከ መቼ እስከ አረፋ ቀን ሱብሂ ድረስ ከዛ በኋላ ግን ያው ሙቀየድ ይባላል በየሶላቱ ማለት ነው እነዚህ አያመ ተሽሪቆች በየሶላቱ ይባላሉ ሙቀየድ ይባላል ከዛ በፊት ግን ያለው ክፍት ስለሆነ በማንኛውም ሰዓት ልናደርግ እንችላለን ማለት ነው فاستعينوا بالله على اغتنام عشركم وجدوا واجتهدوا فما هي الا ايام قليله ينقضي تعبها ويبقى عظيم اجرها عباد الله فنسال الله جل في علاه ان يحفظ حجاج بيت الله الحرام وأن يتولاهم بالمعونة والتوفيق وأن يرزقهم اليمن والأمان والعافية والمعافاة وأن يغنمهم خيرات هذا الحج وبركاته العظيمة وأن يغفر لنا ولهم ولجميع المسلمين وصلوا وسلموا رعاكم الله على محمد بن عبد الله كما أمركم الله بذلك في كتابه فقال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وقال صلى الله عليه وسلم من صلى علي صلاة وصلى الله عليه بها 10 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الراشدين أبي بكر وعمر وعثمان وعلي وارض اللهم عن الصحابة أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين وعنا معهم بمنك يا أكرم الأكرمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر من نصر دينك وكتابك وسنة نبيك محمد صلى الله عليه وسلم اللهم انصر إخواننا المسلمين المستضعفين في كل مكان اللهم كن لهم ناصرا ومعينا وحفيظا ومؤيدا اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها اللهم اغفر لنا ولوالدينا ووالديهم وذرياتهم وللمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات على أحياء منهم والأموات ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار
وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.